بسم الله الرحمن الرحيم. حجة ابن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا، برحمتك يا أرحم الراحمين. اللهم اجعلني عندك وجيها بالحسين عليه السلام في الدنيا والآخرة. رب صل على محمد وآل محمد. نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، آل محمد ذات بلند صلوات۔ میری گزارش ہے، گرمی یقیناً ہے، لیکن اگر تکلیف نہ سمجھو تاں تساں ایویں سامݨے آ ویسو تے میں انشاءاللہ تہاݙی اس گرمی کوں اور ٹائم کوں ݙیہدے ہوئے انشاءاللہ میں وقت دے اندر ہی اپݨی عرائض اور گزارشات کوں تمام کریساں۔ صلوات پڑھو چا بآواز بلند۔ دعا ہے کریم خالق بحق محمد و آل محمد، جو مومنین و مومنات مریض ہن، خصوصاً یونس خان صاحب، سبطین خان صاحب اور باقی جو مومنین مریض ہن، مالک شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ بے اولاد مومنین کوں اللہ اولاد صالح عطا فرماوے۔ کریم خالق بحق محمد و آل محمد ساکوں صوم و صلوٰۃ دا پابند فرماوے۔ جو جو حاجات گھن تے سامعین ہن، میرا مالک سامعین دیاں حاجات کوں پورا فرماوے۔ بانی مجلس دے گھر اچ اللہ اپݨی برکات نازل فرماوے۔ اپݨی ذات احدیت دے علاوہ خالق کسے دا محتاج نہ فرماوے۔ زمانہ پرآشوب ہے، عدل و انصاف دے حقیقی وارث، وارث قرآن، وارث یتامیٰ، فرزند زہرا، نقیب مصطفیٰ دے ظہور اچ اللہ تعجیل فرماوے۔ دعاواں دی قبولیت دی خاطر مل تے صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، حمدا أزليا بأبديته. بأزليته، ثم الصلاة والسلام على حبيب إله العالمين، سيد الأنبياء والمرسلين، شفيع المذنبين، سيدنا ومولانا أبي القاسم محمد. الذي قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات. وعلى أخيه ووصيه وخليفته وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين، أمير المؤمنين، صلوات. وزينة المسجد والمحراب والمنبر، فاتح الأحد والخيبر، قاتل المرهب والعنتر، والد الشبير والشبار، أمير المؤمنين، صلوات. وعلى حسين الغريب بسم اللہ۔ غریب ہائی نہیں، ذات دا غریب نہ۔ وعلى حسين الغريب المظلوم المذبوح من القفا في يوم عاشوراء، الذي قال عند وقت الوداع من الخيام: يا زينب، يا أم كلثوم، يا سكينة، عليكن مني سلام. آئی رسیاں پا کے ملݨ بھرا۔ أجركم الله، أجركم الله۔ میں سمجھائݨا چاہنداں، موت برحق کہیں بھیݨ دا بھرا مر ونڄے، خبر ملدی ہے، دور دی وسدی بھیݨ ہووے، ٹر پوندی ہے۔ پیغام ݙیسی بھراواں کوں، آکھسی، اگر میکوں دیر تھی ونڄے، میݙے بھرا کوں دفن نہ کرائے۔ دیر جو تھی ونڄے، رشتہ دار جنازہ چاون چا۔ جݙاں بھیݨ گھر اچ آسی، جنازہ نہ ہووے، گھر نئیں رکدی، قبرستان دو بھڄ پوندی ہے۔ أجركم الله۔ او جݙاں شریف ݙیکھسن، آکھسن، ہٹ ونڄو، غریب دی بھیݨ آ ڳئی ہے۔ رویندیاں ڳالھیں 1400 سال توں روندے آئی ہیں، مسلمان تیݙی بھیݨ آوے، اوندے ہتھ آزاد ہوندے، اوندے سر تے چادر ہوندی ہے۔ 11 محرم آ، بھیݨ عالیہ۔ اجرکم اللہ، مرحبا، مرحبا۔ بھرا حسین آ، تاں تاں پیاداں آئی رسیاں پا کے ملݨ بھرا کوں۔ تے یثرب دی شہزادی ٻہوں دیر توڑیں رہی اے ویݨ کریندی، ݙٹھی دھپ تے لاش بھرا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ جی بسم اللہ۔ آئی رسیاں پا کے ملݨ بھرا۔ تے یثرب دی شہزادی ٻہوں دیر توڑیں رہی اے ویݨ کریندی، ݙٹھی دھپ تے لاش بھرا۔ بی بی رو رو تے آہدی آ، اساں موت دیاں مکیاں کوں، تے ݙس چا دین دا ہادی، ایں پور وچوں کوئی ݙسدی اے مستور ٹرندی آ۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول۔ صلوات۔ ذکر دی قبولیت دی خاطر پھر بھی صلوات پڑھو چا سوہݨے جی۔ احسان ہے مالک کائنات دا کہ جس اللہ نے ساکوں آل محمد دی محبت عطا فرمائی ہے۔ کریم اتنا ہے، ہر بندے دی سݨدا بھی ہے، ہر بندے کوں عطا بھی کریندا ہے۔ تازے مسلمان رسول دی خدمت وچ آئے، آہدن، یا رسول اللہ، کلمہ پڑھݨ توں پہلے اساں اپݨے ہتھاں نال بتاں کوں بݨیندے ہاسے، اکھاں نال ݙیہدے ہاسے، وت انہاں توں منگدے ہاسے۔ توجہ ہے نا؟ یا رسول اللہ، اساں اپݨی اکھاں نال ݙیکھ تے وت انہاں توں منگدے ہاسے۔ توں آکھیں، تیݙا رب او ہے، لا یدرکہ الابصار، کوئی اکھ اوکوں ݙیکھ نہیں سڳدی، اوہام اس تک ونڄ نہیں سڳدے، اذہان اس دا احاطہ نہیں کر سڳدے، کیونکہ ذہن مخلوق ہے تے او خالق ہے۔ نہ افکار ونڄ سڳدیاں اس تک، نہ اساں انہاں اکھاں نال ݙیکھ سڳدے سے۔ توجہ ہے؟ وت اڳوں اے وی آہدے وے کہ اللہ قریب اتنا ہے، نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ آہدے، میں تیرا اتنا تیرے قریب ہاں کہ تیری شہ رگ توں زیادہ قریب ہاں۔ ان اللہ یحول بین المرء وقلبہ۔ مالک آہدے، میں تیرے اتنا قریب ہاں انسان، تیرے تے تیرے دل دے درمیان اگر کوئی ذات راہندی ہے تو میں اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ یا رسول اللہ، دور اتنا ہے کہ اکھ ݙیکھ نہیں سڳدی، قریب اتنا ہے کہ شہ رگ توں زیادہ قریب ہے۔ سوال ساݙا اے ہے، اس توں منگوں جو سہی، اساں آہستہ آہستہ اس توں منگوں یا بلند آواز نال منگوں؟ توجہ ہے؟ نبی دے جواب ݙیوݨ توں پہلے قلب مصطفیٰ تے وحی نازل تھئی، آواز قدرت آئی ہے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا فاستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ میرا حبیب، انہاں کوں آکھ ݙے، اے جیڑھے رنگ اچ میں خالق کوں سݙیسن، میں اوہیں رنگ اچ جواب ݙیساں۔ اے آہستہ سݙیسن تاں وی میں سݨداں، اے بلند آواز نال سݙیسن چا تاں وی میں سݨداں۔ آہستہ تے بلند دی ڳالھ وی نہیں، جیویں سݙیسن میں سݨداں۔ میں اللہ دی صرف ہک شرط ہے، کیڑھی شرط؟ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي۔ میں اللہ دی شرط اے ہے کہ اے میں خالق تے سچے دل نال ایمان گھن تے میں اللہ توں جیویں منگسن، انہاں دے منگݨ اچ دیر ہے، میݙی عطا اچ دیر نہیں، میں عالمین دا رب ہاں۔ توجہ ہے نا سائیں؟ اللہ۔ یا رسول اللہ۔ اللہم صل علی۔ ایݙا کریم ہے کہ حضرت موسیٰ کوہ طور تے ڳئے، خالق نال ہم کلام تھئے۔ آکھا، یا الہ العالمین، اے عالمین دا رب، آواز قدرت آئی، لبیک۔ وت آکھا، یا الہ المطیعین، اے اطاعت گزار والاں دے رب، آواز قدرت آئی، لبیک۔ وت آکھنے، یا الہ المحسنین، اے نیک لوگاں دے رب، آواز قدرت آئی، لبیک۔ آخر تے آکھنے، یا الہ المعصیین، اے گنہگاراں دے رب، آواز قدرت آئی، لبیک، لبیک، لبیک۔ حضرت موسیٰ نے آکھیا، مالک، میں آکھے، اے مطیعاں دے رب، ہک دفعہ جواب ملے۔ میں آکھے، نیک لوگاں دے رب، تاں ہک دفعہ جواب ݙتے، لبیک آکھئی۔ جݙاں میں آکھے، اے گنہگاراں دے رب، تیں ترے دفعہ جواب کیوں ݙتے؟ آواز قدرت آئی، اے موسیٰ، جو میرا اطاعت گزار ہے، اوکوں اپݨی اطاعت تے بھروسہ ہے تے او جنت اچ لڳا ویسی۔ جو نیک ہے، اوکوں اپݨی نیکیاں تے بھروسہ ہے تے او وی جنت اچ لڳا ویسی۔ جیڑھا گنہگار ہے، اس کوں صرف اور صرف میݙے فضل اور کرم تے یقین ہے۔ اس وجہ توں میں ترے دفعہ جواب لبیک آکھ تے آہدا پیاں، او لوگو، او میݙی مخلوق، توں جتنا ہی گنہگار کیوں ہیں، جتنا بھی گنہگار ہیں، آ ہݨ وی میݙی بارگاہ اچ، میݙا فضل، میݙا کرم تیݙے کیتے بند نہیں تھیا۔ نعرہ وت صحیح کر تے مارو چا سائیں، سارے جواب ݙیو۔ توجہ ہے نا جی؟ اس دا فضل و کرم ہے، لیکن اے تاں کہیں کوں پتہ کونی کہ ساݙی زندگی کیہ تک ہے۔ جتھاں ساکوں اوندے فضل تے یقین ہووݨا چاہیدا ہے، اتھاں اے وی یقین ہووݨا چاہیدا ہے، ہو سڳدا ہے ہݨے ساݙا روح پرواز کر ونڄے۔ بس اس دے فضل اور اس دے کرم تے یقین کریندے ہیں۔ اگر غلطی تھی وی ڳئی ہے تاں مالک توں معافی چا منگو، او کریم ہے، او معاف چا فرمیسی۔ اتنا کریم ہے۔ اور آل محمد نے جیویں خدا دی وحدانیت دے بارے ݙسائے، ایویں کون ݙسا سڳدا ہے؟ راوی آہدے، میں صادق آل محمد دی خدمت وچ موجود ہیں، یا ہک سائل آئے، پریشان تاں نہیں تھی ڳئے؟ سائل آئے، آہدے، فرزند رسول، میں بکھاں تے میکوں کجھ ݙیو۔ امام دے سامݨے انگور پئے ہن۔ امام نے ہک مٹھ بھری تے انگوراں دی ݙتس چا۔ آہدے، نہیں، میکوں انگور نہیں چاہیدے، میکوں درہم تے دینار چاہیدن، میکوں پیسے چاہیدن۔ مولا فرمائے، وت خدا توں منگ، وت خدا توں منگ۔ ٹر پئے۔ تھوڑی دیر بعد ٻیا سائل آئے۔ راوی آہدے، آئے تے امام دے کول سوال کیتس۔ امام نے ترے داݨے انگوراں دے اٹھائے تے ݙتس۔ ایں آکھے، الحمدللہ رب العالمین، حمد اس پر پروردگار دی کہ جس نے اے نعمت میکوں ݙتی ہے۔ اے ٹرݨ لڳے یا امام وت ایکوں سݙوائے۔ پچھاں آئے، امام نے ݙوہیں مٹھی بھری، اس کوں انگوراں دیاں ݙتیاں۔ ایں آکھے، الحمدللہ رب العالمین۔ تے وت ٹرا جو ہے، امام غلام کوں آکھے، ایکوں واپس بلا۔ جݙاں واپس آئے نا، امام نے اپݨی قمیض ایکوں ݙے ݙتی ہے۔ معصوم دی قمیض، اللہ ڄاݨے کتنی دفعہ امام نے اس قمیض دے نال قرآن دی تلاوت کیتی ہوسی، نماز شب پڑھی ہوسی، کعبے دا طواف کیتا ہوسی۔ امام نے ایکوں جݙاں اے قمیض ݙتی ہے، گویا امام نے ایکوں جنت دی رسید ݙے چھوڑی ہا۔ جݙاں اے قمیض ݙٹھی ہے نا، تے وت آہدے، جزاک اللہ خیر الجزا۔ امام آہدن، اگر اس آکھے، مولا تہاݙا شکریہ، تہاݙا شکریہ۔ مولا آکھے، اگر میں صادق دی ڳالھ درمیان اچ نہ گھن آویں نا، کیݙی کوئی محبت ہے آل محمد کوں اللہ دے نال۔ چھیواں امام فرمیندے، اگر میں صادق دی ڳالھ درمیان اچ نہ گھن آویں ہا، تے توں جیویں پہلے اللہ دی حمد کریندا ریہیں، توں ایویں حمد پروردگار کریندا رہویں ہا، تے میں صادق آل محمد تیکوں عطا کریندا رہواں ہا۔ توجہ ہے نا جی؟ احسان پروردگار دا، جس اللہ نے 14 دی محبت عطا فرمائی ہے۔ میرا بھائی، قرآن وچ کافی مقامات تے ہے، اللہ آہدے، میرا بندہ، توں میکوں سݙ تے میں تیکوں جواب ݙیواں، توں میکوں منگ تے میں تیکوں عطا کراں۔ لیکن اس آیت دے اندر خالق نے اپݨے بنداں کوں سݙائے۔ آواز قدرت آندی پئی ہے، لوگو، اے مومنین، میں جݙاں سݙاں، ٻئے پاسے منہ نہ مڑائے۔ یا ایھا الذین آمنوا، اے صاحبان ایمان، استجیبوا للہ والرسول۔ جݙاں میں سݙاں یا میݙا حبیب سݙے، تساں سرپیچی نہیں کرݨی، سرگردانی نہیں کرݨی، دوسرا منہ نہیں موڑنا، بلکہ میݙے حکم دے لبیک آکھݨی ہے، میݙی اطاعت کرݨی ہے۔ مالک، توں جو سݙیں، اساں اطاعت کروں وی چا، لبیک آکھوں وی چا، ساکوں ملسی کیا؟ آواز قدرت آندی پئی ہے، لما یحییکم، میں اللہ تیکوں زندگی چا ݙیساں۔ مالک، زندگی تاں 60، 70 سال دی ہے، ختم تھی ویندی ہے۔ آواز قدرت آندی پئی ہے، اے تھوڑی زندگی ہے، اے تاں امتحان دا گھر ہے۔ میں اللہ تیکوں ایسی زندگی عطا فرمیساں، ہزارہا سال گزر سڳدن، توں مر ویسیں، تیݙی قبر دا نشان تاں مٹ سڳدے، پر میں اللہ تیݙا ناں نہ مٹاوݨ ݙیساں۔ تساں ݙٹھا نہیں؟ شیخ مفید، شیخ صدوق، علامہ حلی، علامہ مجلسی، باقی نیک لوگ، او ہزاراں سال تھی ڳئے، لیکن کوئی ایسی بزم علماء نہیں جس وچ انہاں دا ذکر نہ کیتا ونڄے۔ اللہ آہدے، جݙاں میں سݙاں یا میݙا رسول سݙے، اطاعت کرے میری۔ ٻئے مقام تے ارشاد فرمائے، عبدی اطعنی اجعل لک مثلی۔ ٻئی جگہ تے فرمائے، اطیعونی بقدر حوائجکم الی۔ میݙا بندہ، میݙی اتنی اطاعت ضرور کر جتنی تیکوں میݙی ضرورت ہے۔ توجہ ہے؟ کتنی ضرورت ہے ساکوں؟ اگر چلدے ہوئے ساہ کوں روکے چا تاں اساں مردہ بݨ ونڄوں، ہتھ لڳسی تاں غسل واجب ہے۔ اللہ نہ کرے کہ وجود دی حرکت ختم تھی ونڄے، کوئی اٹیک تھی ونڄے، فالج تھی ونڄے، کہیں محفل اچ ٻہہ نہیں سڳدا بندہ۔ ہر وقت اللہ دی ساکوں ضرورت ہے۔ تے مالک بھی آکھے، اتنی میݙی اطاعت ضرور کر جتنی تیکوں میں اللہ دی ضرورت ہے۔ ہر لمحہ تے لحظہ اللہ دی ضرورت ہے۔ پھر خالق نے ارشاد فرمائے، جو بھی میرے نال محبت کریندا ہے، جو بھی میری محبت دا دعویدار ہے، میں اللہ نے ہک میزان بݨایا ہے، میں اللہ نے ہک ترازو بݨایا۔ فرمایا ہے، مالک کیڑھا ترازو، آواز قدرت آندی پئی ہے، ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ جو بندہ چاہندا ہے کہ میری اطاعت کرے، جو بندہ چاہندا ہے کہ میں اللہ دے نال محبت کرے اور میں اللہ دے نال محبت دا دعویدار ہے، خالق دا فرمان ہے، قرآن مجید دی آیت ہے، اللہ نے آکھیا ہے، میں اس دنیا چ ہک ترازو بݨا تے بھیجا ہے، اپݨی محبت دا ہک پیمانہ چا بݨایم۔ مالک او پیمانہ کیڑھا ہے؟ آواز قدرت آندی پئی ہے، ان کنتم تحبون اللہ، اگر تساں اللہ دے نال محبت دے دعویدار ہیوے، وت میرے حبیب دی تساں اتباع چا کرو، میں اللہ خود تہاݙے نال محبت کریساں۔ میں خود تہاݙے نال محبت کریساں۔ وت جݙاں حبیب دا تعارف کروائے، اساں پچھدے ہیں چا مالک، اے حبیب کتنی عزت دا مالک ہے؟ آخری جملے فضیلت دے، کتنی عزت دا مالک ہے؟ آواز قدرت آندی پئی ہے، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ میرا حبیب انہاں کوں آکھ ݙے، میݙی نماز وی تیں خالق دے کیتے ہے پئی۔ میرا ہر عمل بھی تیں خالق دے کیتے ہے پیا، میری زندگی بھی تیݙے کیتے ہے، میری موت بھی تیݙے کیتے ہے، میرا سب کجھ تیں خالق دے کیتے ہے۔ جݙاں اللہ مصطفیٰ دا تعارف بھی نماز دے نال کرویندا پیا ہے، وت کون آکھ سڳدا ہے کہ کسے مسلمان تے نماز واجب نہیں یا نماز دے بغیر او جنت وچ پہنچ ویسی؟ توجہ ہے؟ نماز ہر حالت واجب ہے۔ لکل شیء وجہ۔ نبی فرمایا ہر شے دا چہرہ ہے۔ وت فرمایا ہے، وجہ دینکم الصلاۃ، دین دے چہرے دا ناں نماز ہے۔ نماز پڑھ، 14 دا واسطہ ݙے، اللہ تیݙی دعا قبول فرمیسی۔ آخری جملہ میری فضیلت دا میں پڑھدا پیاں، آخری جملہ۔ نبی مصلے تے ہیں یا حضرت عائشہ نے ݙٹھے، نبی دعا پئے منگدے ہیں، اللہم اغفر امتی بحق علی ابن ابی طالب۔ مالک تیکوں واسطہ علی دی محبت دا، میری امت دے گناہ معاف چا فرما۔ توجہ کرنی ہے، اللہم اغفر امتی بحق خیر خلقک، مالک تیکوں واسطہ ہوندا جو تیں خالق کوں سب توں زیادہ محبوب اور پسند ہے، اس علی دا واسطہ، میری امت دے گناہ معاف چا فرما۔ پچھے حضرت عائشہ نے، یا رسول اللہ، اے جیڑھی تساں دعا منگدے بیٹھے ہاوے، اے تساں آپوں دعا منگی ہے یا اللہ آکھے تاں منگدے پئے ہاوے؟ نبیاں دے سلطان ارشاد فرمیندن، میکوں قسم خالق اکبر دی، جس اللہ نے میکوں برحق نبی بݨا کے بھیجا ہے، میں آپوں دعا نامی منگدا پیا، بلکہ جݙاں میں مصلے تے آیا نا، تے میں ارادہ کیتا ہے کہ میں امت دی بخشش دی دعا منگاں تے اللہ کوں کہیں دا واسطہ ݙیواں۔ اللہ دی بارگاہ اچ میں محمد پیا منگدا ہمی دعا، میں ݙٹھا ہے کائنات اچ کوئی ایسی ہستی دا واسطہ ݙیواں کہ جس دی وجہ توں اور میری دعا دی وجہ توں اللہ میری امت دے گناہ چا معاف فرماوے۔ نبی فرمیندن، میں نے عالم مادیات اچ کوں ݙٹھا ہے، پھر عالم لاہوت و جبروت و ملکوت تک ساری کائنات کوں میں نے ݙٹھا ہے، آدم توں گھن تے قیامت دے آخری انسان تک میں نبی نے ہر شریف دے عمل کوں ݙٹھا، نبیاں دی شان کوں ݙٹھا، ولیاں دے مقامات کوں ݙٹھا، مرسلین دی عزت تے عظمت کوں ݙٹھا، فرشتاں دے مقامات کوں ݙٹھا، مومنین دے مقامات کوں ݙٹھا۔ توجہ ہے؟ میں نے سارے دے مقامات کوں ݙٹھے۔ نبی ارشاد فرمیندن تے جس وقت میں نے اپݨے بھائی علی دی شان اور مناظر ݙٹھے، کائنات دے رسول ارشاد فرمیندن، آدم توں گھن تے قیامت دے آخری انسان تک ساراں دے مقامات پست نظر آندے ہن، علی دی شان بلند نظر آندی ہے۔ میں نے تاں واسطہ ݙتے علی دا، رل ڳئی ہے علی دی اولاد۔ انہاں بازاراں چ ڳئین علی دیاں دھیاں، جو بازار علی دے پتراں دے ونڄݨ دے قابل وی نئیں۔ اجرکم علی اللہ۔ ڳئیاں وی ہن۔ بغیر چادراں دے۔ دنیا دا دستور ہے، کہیں دا قضیہ تھی ونڄے، اعلان تھیندا ہے، لوک بھڄ پوندن، سڄݨ ٹر پوندن، کوئی پاݨی دا بندوبست کریندا ہے، کوئی کھاݨے دا بندوبست کریندا ہے۔ کربلا، 10 محرم، ڈھلدی دیگر ہا، اعلان کرݨ والا جبرائیل ہا، آہدا کھڑا ہئی، قد قتل حسین بن علی۔ آہدا کھڑا ہا، قد قتل حسین بن علی، تسیاں بھیݨاں دا تسا بھرا مر ڳیا ہے۔ اجرکم علی اللہ، مرحبا۔ مسلمان ہن، پاݨی نہیں گھدی ودے، کہیں دے ہتھ اچ نیزہ ہا، کہیں دے ہتھ اچ بھا دے شعلے ہن۔ اے جݙاں آئن نا، کہیں خیمہ کوں بھا لائیے، کہیں چادراں لٹین۔ اے جݙاں اندر خیمہ دے اندر داخل تھئن، اللہ نہ کرے کہیں شریف مستور دے گھر کمینی فوج داخل تھی ونڄے۔ گھر دا مرد اگر موجود ہوسی تاں اوندا ونڄ اولا گھنسن، اگر مرد موجود نہ ہووے، وت گھر دی وݙی مستور دا ونڄ اولا گھندی ہن۔ ایہو منظر ہا کربلا، شام غریباں ہا۔ ہالیں ݙینہہ لتھا نہ ہا جو فوج داخل تھی ڳئی ہا۔ حسین دیاں دھیاں رو رو تے آہدیاں ہن، پھپھی اماں، ساݙے بابے دے قاتل ساݙی چادر لٹݨ آ ڳئے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ ہر بی بی ٻئی بی بی the کنڈ دا اولا گھدی ودی ہا۔ یا جݙاں ݙٹھا نے نا شمر کوں، وت کربلا دی زمین تے جھݨ پئی ہن۔ جݙاں اٹھیاں ہن، چادر وی ڈھل ڳئی ہئی، قمیضاں دا رنگ وی لال ہو ڳیا۔ اجرکم علی اللہ، غریب دے لہوݨ دی دیر۔ کوئی مریندا ہا، کوئی لٹیندا ہا، کوئی چادراں لہیندا ہا، جݙاں مختار دی شاہی آئی۔ ہر قاتل توں مختار پچھیا، ظالما، کربلا اچ تیں کیڑھا جرم کیتا؟ اکبر دا قاتل آیا ہا، آہدا میں شبیہ پیغمبر دے سینے اچ برچھی ماری۔ عباس دے قاتل آئے ہن، آہدے ہن، اساں عباس دے بازو قلم کیتے ہن۔ غازی دی اکھ اچ تیر مارا۔ اے جݙاں کھولی آئے، مختار پچھدا ہے، تیں کیڑھا جرم کیتا؟ تیں کیڑھا ظلم کیتا؟ کھولی آہدا ہے، بھائے علی دے پتراں کوں مریندے رہن، میں علی دیاں دھیاں کوں۔ اجرکم علی اللہ۔ کھولی آہدا ہے، بھائے علی دے پتراں کوں مریندے رہن، میں علی دیاں دھیاں کوں لٹیندا ریہاں۔ مختار آہدے، تیں کے کیتا؟ آہدے، جݙاں خیمہ کوں بھا لڳی ہئی آ، میں ڳیاں، میں ݙٹھے علی دی دھی دے سر تے چادر ہا۔ میں پہلے تاں منگی آ، نہیں ݙیندی۔ وت کمینہ آہدے میݙے ہتھ اچ تازیانہ ہا۔ میں تازیانے بھی مریندا ریہاں، علی دی دھی دے سر توں چادر بھی لہیندا ریہاں۔ مختار آہدے، وت علی دی دھی کے کیتا ہا؟ آہدے، میں چادر گھن تے ٹراں، علی دی دھی میݙے پچھے پچھے ٹردی آئی، آہدی آئی، قطع اللہ یدیک، اللہ تیݙے ہتھ قلم کرے۔ اوئے میݙی ماں زہرا دی چادر۔ أجركم على الله۔ وت مختار آہدے ٻیا کیڑھا تیں ایں گناہ کیتا تے ظلم کیتا؟ سݨسو جنہاں دیاں چھوٹیاں چھوٹیاں دھیاں ہن۔ اے کمینہ آہدے میں ݙٹھا حسین دی 4 سال دی دھی ہئی، جیندے کناں دے وچ چھوٹے چھوٹے در ہن۔ اے آہدے میں لاہوݨ دے کیتے اڳاں ودھاں۔ أجركم على الله۔ زیور ترائے قسماں دے ہوندن۔ ہک زیور جیڑھا ڳل اچ پاتا ہے ویندا، ݙوجھا زیور جیڑھا ہتھاں اچ پاتا ہے ویندا، تیسرا زیور جیڑھا کناں اچ پاتا ہے ویندا۔ لہاوݨے پوون، او ڳل آلے بھی لہہ ویندے رہندن، ہتھاں آلے بھی لہہ ویندے رہندن، کناں آلے اوکھے لہندن، ایندیاں کنڈیاں مڑیاں ہوئیاں ہوندین۔ اگر لہاوݨے پوون، یا ماء لہیندی ہے یا بھیݨاں لہیندی ہے۔ أجركم على الله، اے ہݨ رنے وے۔ لہاوݨے پوون، ماء لہیسی یا بھیݨاں، بڑے آرام نال لہیسن، بڑے احتیاط نال لہیسن۔ شام غریباں، لہاوݨ والی ماء نہ، بابے دا قاتل آ، ایکوں جلدی آئی، ایݙے زور نال اس زیور چھکے ہن، زیور لہہ ڳئے ہن، کناں چوں رت وہہ پئی آئی۔ منہ پھر ڳیا مقتل دو، آہدی اے بابا اٹھی ݙیکھ، او جیڑھے زیور پوائے ہانی، او لہہ ڳئے۔ أجركم على الله۔ آخری جملہ تے دعا۔ کن زخمی ہووے نا، ماء مرہم لیندی اے، دوائی لیندی اے۔ کربلا توں گھن تے شام تک جݙاں وی کہیں کمینے دا دل آکھے سکینہ کوں مارݨ، شام دا دربار آ، آہدی آئی سجاد بھرا، انہاں کوں آکھو میݙے منہ تے نہ مارن، او میݙا چہرہ زخمی ہو ڳیا ہے۔ وما علينا۔